قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله الذي هدى وسلام على عباده الذين اصطفى. خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. وبكرم بسم الله الرحمن الرحيم. وما كان لنبي أن يغل ومن يغلل ومن يغلل يأت يوم القيامة. ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. وقال رسول الله صلى الله عليه وسلم: أدوا الخيط والمخيط، فإنه عار ونار وشنار. صدق الله وصدق النبي الأمي الكريم. درود شریف۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. منی محترمیں، قابل صد احترامیں بزرگ و کماش و نوجوانیں عزیز و واجہ، مروچیگیں بابرکتیں روچ جمعۃ المبارک ءِ روچے، 30 دسمبر 2022 عیسوی، اور 6 جمادی الثانی 1444 ہجری۔ ما اور شما اللہ رب العالمین ءِ لوگا جمعہ ءِ نماز ءِ ادا کنگ ءِ واسطہ یکجاہ و جمع ہنے۔ دعا انت کہ اللہ رب العالمین مئے و شمئے جمعہ ءِ نماز ءِ حاضری ءَ را وتی بارگاہ ءَ قبول اللہ رب العالمین مئے و شمئے جمعہ نمازا را ذخیرہ آخرت ببنائینی۔ منی محترمیں دوستاں، انچو کہ گوستگیں جمعہ ما امانت و خیانت ءِ حوالہ چیزے واز و نصیحت قرآن و حدیثا چہ شمئے دیما بیان کو۔ مروچی ان شاء اللہ تعالی ہما موضوع سرا دوبارہ گفتگو کناں۔ دعا بکنت اللہ رب العالمین منارا اور شمارا ہر وہدا قرآن و حدیث گوشگ و گوشدارگ توفیق عطا بفرمائنی۔ گوشگ و گوشدارگا چہ بعد رب العالمین عمل کنگ توفیق عطا بفرمائنی۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زمانہ وقتی کہ جہاد بوتا، مسلمان اور کافرانی مقابلہ بوتا، مسلماناں وقتی کہ کافراناں شکست داتا، ہما مال کہ کافراں چی مسلمانانا رستا، اے مالانا دین اسلام توکا، شریعت توکا مال غنیمت گوشاں۔ چونکہ مال غنیمت توکا پوریں لشکر اسلام حق ایں۔ نو اگر خدا نخواستہ یک انسانے اے مالانی توکا چی، مال تقسیما چی پیسر چاہے گونڈیں چادرے بزوری، چاہے سوچن و بندیکے بزوری، ایشیا را شریعت توکا خیانت گوشگ بی، پرچا کہ اے مال توکا تمام مسلمانانی حق ءَ مال تقسیم نبوتا، بہر نبوتا۔ پیسرا اگر یک انسانے اودا چی چیزے چیر بداں بزوری، ایشیا را شریعت توکا خیانت گوشاں۔ چنانچہ غزوہ بدر ءَ وقتی کہ مسلماناں کافراناں شکست دا، مالانا یک جاگہ کو، حضرت عکرمہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، ہمے ٹیما یک سہریں چادرے گار بو۔ چندے منافقاں ہمے گپا را شائع کو، شاید کہ اے چادر اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ زرتا۔ حالانکہ مال ءِ بہر بوگا چہ پیسر اگر یکے اودا چیزے بزوری، ایشرا چے گوشاں بھئی؟ خیانت، امانت ءِ توکا خیانت گوشاں۔ منافقاں چے گو، اے چادر کیا برتا؟ اللہ ءِ نبی ءَ برتا۔ نو اللہ ءِ نبی، اللہ تعالی نبوت عطا فرمائتا، آ چونیا اے وڑی کار کا؟ اے و یک قسمے دزی اور اللہ ءِ نبی ءِ نیمگا اے وڑی گپے نسبت کنگ، اے وڑی گپا را منسوب کنگ، یک منافقے ہی کار بیتے۔ چونکہ اللہ ءِ نبی ءِ درجہ اللہ ءِ کرا مزن ایں۔ من تو اگر دنیا ءَ یک کارے نہ کتا، منی اور تئی نام ءَ یکے بگی، منا و ترا چنچو توری۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم اے گپا را اشکو، اللہ ءِ نبی ءَ جواب نہ دا۔ پرچا کہ اللہ ءِ نبی دنیا ہمے واسطہ آتکا کہ انسان ءَ تعلیم و تربیت بدا، انسان ءَ سوج و سر بکا، قرآن ءِ الفاظ و قرآن ءِ احکام ءِ حوالہ آں چی۔ فرمائیتے، درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا، دل کو روشن کر دیا، آنکھوں کو بینا کر دیا۔ خود نہ تھے جو راہ پر عالم کے ہادی بن گئے، پھر کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا۔ اللہ ءِ محبوبیں پیغمبر، ہما شان والیں پیغمبرے منی محترمیں دوستاں۔ اللہ وقتی کہ جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم ءَ را مکہ مکرمہ توکا مبعوث فرمائینت، آودا تمامیں انسان جہالت ءِ گرفتار اتاں۔ رب العالمین ءِ حکما چی اللہ ءِ پاکیں پیغمبرا مردمانا جہالتا چی درکو علم ءِ نیمگا آؤ۔ تمامیں مردم یکے دومی ءِ خون ءِ تنیگ اتاں۔ رب العالمین ءَ وتی محبوبیں پیغمبر ءِ برکتا چی سجیں انسان انچو شیر و شکر کو کہ یکے دومی ءِ واسطہ جان ءِ دیگ ءِ واسطہ قربان بوتاں۔ اے کئی تعلیم ءَ بھئی؟ محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ۔ اور پدا رب العالمین ءِ پاکیں پیغمبرا صرف تعلیم نہ دا، انچو تعلیمی دا کہ دنیا ءِ توکا مثالی طالب العلم رب العالمین ءِ پیغمبرا بنائینتا۔ ہمے کہ جاہل اتاں، اللہ ءِ نبی ءَ انچو تعلیم داتا، انچیں طالب العلم دنیا ءِ توکا پیدا کو صحابہ کرامانی شکلا کہ پوریں دنیا ءِ توکا اے صحابہ کرام شنگ و تالان بوتاں، اللہ ءِ دین اسلام ءَ را سر کو۔ اے کئی تعلیم ءَ بھئی؟ محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ اور واجہ بارا اے وڑیں پدا گپ، اللہ اے گپانا برداشت نہ کن۔ وقتے کہ منافقانی نیمگا چی گپ بو، تو رب العالمین سورہ آل عمران ءِ آیت ءَ را نازل فرمائیں۔ فرمائیتی، وما كان لنبي أن يغل۔ منی محبوبیں پیغمبر ءِ شان نہیں کہ مال ءِ توکا خیانت بکاں۔ منی محبوبیں پیغمبر ءِ شان نہیں کہ امانت ءِ توکا خیانت بکاں۔ پرچا؟ پرچا کہ یک موقع یا یک صحابی یا یک چادر دزی کتگا، آ چادر بھی مزنیں ریشمے گی نیا، انوگیں زمانے چادر نیا، آ چادر گرانڈے مداں چی بنتگا۔ اردو ءَ گوشاں اونی چادر۔ وقتے کہ صحابی ءَ را خیال ات کہ واجہ ءَ را اگر معلوم بہ بی، گڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ناراضگی ءِ اظہار کن، اور اللہ ءِ نبی ءِ ناراضگی مارا چی برداشت نہ بی۔ صحابی تچان بو، ہمے چادر گوں، جیسا کہ ما گوشیں وہ گونڈیں چیزے، لیکن صحابانی کرا گناہ چاہے گونڈوے بوتا، آیانی کرا بلائے بوتا۔ اے صحابی ہمے چادر ءَ را زو اللہ ءِ نبی ءِ کرا شو۔ اے منی محبوبیں پیغمبر، اے چادر مئے مالانی توکا چی زرتا۔ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے چادر تو زرتا، لیکن نوں من مالانا تقسیم کتا، ہر صحابی نوں وتی لوگا شتا سریں۔ لہذا من یکیں چادرا را کئی سرا بار بکناں، کجا تقسیم بکناں؟ لہذا تو اے چادرا قیامتا بزور و اللہ دیما حاضر ببو۔ کئی دیما؟ اللہ دیما۔ حالانکہ اللہ نبی مشفقیں پیغمبرے، مہربانیں پیغمبرے۔ لیکن بایدیں اللہ نبی چون بکتے؟ معاف بکتے۔ اگر اللہ نبی معاف بکتے، اللہ معافی بھی اعلان کتگا۔ لیکن اللہ نبی اے معاملہ پرچہ سختے؟ فرمائیں تے وہ مشفق جو غیروں کو اپنا بنا لے، وہ مشفق جو غیروں کو اپنا بنا لے، وہ قائد جو بھولوں کو رستہ دکھا دے۔ من محترمیں دوستاں، مہربانیں پیغمبر کہ رب العالمین آئی بارہ فرمائیں، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اے منی پاکیں پیغمبر، ما ترا را دنیا توکا مہربان بنائیں تا دیم داتا۔ بلے اے پیغمبر خیانت حوالہ، امانت توکا خیانت کنگ بارہ پرچہ انچو سخت؟ پرچا کہ قرآن کریم توکا رب العالمین فرمائیں، ومن یغلل یأت بما غل یوم القیامۃ۔ دنیا توکا ہر کس کہ امانت توکا خیانت بکاں، دگرے مالا بغیر اجازتا بزوریں، دگرے گپارا بغیر آئی اجازتا دیما گپارا شنگ و تالان بکاں، قیامت روچا ہمیں گپارا اور ہمیں مالارا میدان محشر توکا زوریت تو حاضر بیتیں۔ اے ہمیں گپے توکا کہ آئی خیانت کتا۔ مثال کے طور پر من تئی کرا گپے جا کہ اے گپا کسا حال نہ دے۔ لیکن تو تماشا کو کہ منا نوکیں گپے رسے، اے گپا را شنگ و تالان کو بازار توکا۔ ترا چی رسگا؟ بجز گناہ، گناہ چی سوا ترا چی رسگا؟ لیکن ما اے گناہ را گناہ شمار نہ کناں، ایشی را وتی مشغلہ بنائیناں، ایشی را وتی ٹیم پاس بنائیناں۔ اللہ نبی معاملہ چنچو سخت ایں، مہربانیں پیغمبری، ایشیا چی باوجود قرآن کریم واجہ را گوشگائیں، ومن یغلل یأت بما غل یوم القیامۃ۔ ہر کس امانت توکا خیانت بکاں، دیما کیتیں، چاہے سچنی بی، سچن ہچ اوقات نہیں، چاہے سچنی بی، قیامت ہمیں سچن زوری حاضر بی۔ اور علماء کرام فرمائنا وقتی کہ خیانت زوری قیامت روچا کیتیں، اللہ رب العالمین فرشتاں چی فرمائنی، اے منی فرشتاں، اے خیانتا را بزورے شے بڈا بدیے، تمام میدان محشر توکا ایشی را چکر بجنائنے، بگوشے، اے ہما انسانے مرچی رسوا کنگ بوگائیں کہ ایشا دنیا توکا یک امانت یہ توکا خیانت کتا۔ اور اللہ نبی فرمائیں، اے کہ امانت توکا خیانت کتا، یا ہمینچو رسوا بی، اے اودا وتی رسوائی را برداشت نہ کن، اللہ کرا فریاد کن، اے الہ العالمین، اے رسوائی چی شتر ہمیش منا جہنم توکا دیم بدے۔ فریاد کن اودا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے منی صحابہ کراماں، ادوا الخیط والمخیط۔ شمے کرا اگر دگری سوچنی ہستی یا کہ بندیکی ہستی، چی گوشتی بھائی؟ بلائیں چیزے نام نہ گے واجہ، چی یا؟ سوچنی یا کہ بندیکی واپسی بکن۔ پرچا؟ واجہ فرمائیں، فإنه عار ونار وشنار یوم القیامہ۔ قیامت ءَ ہمے یکیں سوچن، یکیں بندیک ذلت و رسوائی ءِ سبب ایں، جہنم ءِ توکا روگ ءِ سبب ایں۔ لہذا اے گناہ ءَ را گونڈیں گناہے مسم، واپس بکن۔ صحابہ کرام وقتی کہ اللہ ءِ نبی ءِ زبان ءَ چہ گپے در اتکا، فوراً آہاں لوٹتا کہ ما ایشی سرا عمل بکناں۔ تفسیر کبیر ءِ توکا امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرمائنی کہ یک رندے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ ءَ را چندے مال ءِ سرا مقرر فرمائیں۔ اچانک یک صحابی ات، گوشتے، اے سلمان، من تئی کرا گپے جنگ لوٹی۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ جست کو کہ چے گپے؟ مئے کرا ما اے وڑیں کار بکناں، ما وتی کارا چون کناں جی؟ چیر دیا، ما نہ کتا۔ اے چیز ما نہ برتا۔ لیکن آہاں گناہ ءِ اہمیت ءَ را زانتا کہ اے گناہ ءِ بدلہ منا چی رسی۔ ما مرچی گناہ ءِ اہمیت دل ءِ توکا چی گار کتا کہ اے گناہ ءِ، اے خراب ایں، ایشی سزا جہنم ایں، ایشی سزا رسوائی ایں، اے چیز ءَ را ما گار کتا۔ آ صحابی رسول گوشگا لگے، فأخذت خيطا من هذا المتاع۔ اے سلمان، اے مالانا گندگائے کہ ایراں، ترا چہ پیسر ما ہمے مالانی توکا چہ یک بندیکے زرتا، فأخذته به، منی گد درتگ اتاں، ما ہما درتگیں جاگہ ءَ را ہمے مالانی توکے زرتگیں بندیکا چہ دوتک تیار کو، تئی چے خیالیں بندیکے بارا؟ تو حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ جواب دا، کل شیء بقدر۔ دنیا ءِ توکا انسان ادنائیں گناہے بکن، قیامت ءِ روچا رب العالمین گناہ ءِ سزا را دنت۔ اور پدا سورۃ القمر ءِ توکا رب العالمین فرمائیں، وَكُلُّ شَيْءٍ فَعَلُوهُ فِي الزُّبُرِ وَكُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٌ۔ قیامت ءِ روچا دنیا ءِ توکا ہر یک انسانیا چاہے گونڈیں گناہے کتا، چاہے مزنیں گناہے کتا، تمامیں گناہ فرشتاں لکھتگاں، کتاب ءِ توکا، نامہ اعمال ءِ توکا موجوداں۔ اور قیامت ءِ روچا وقتی کہ انسان کہ رب العالمین ءِ کرا کہ اللہ یک یک انسانا چی حساب گیتیں، چاہے گونڈیں گناہے بی، چاہے بلائیں گناہے بی۔ اے صحابی ءَ گوچا فوراً ہما گد کہ آئی ءَ دوتکگ ءَ ہمے بندیک ءِ گوما، ہما بندیک ءَ را، کسائیں بندیک ءَ، یعنی اے گد کہ جاگہ انچکا چہ بدری چنچکے بندیکے وا، زیادہ زیادہ انچکے بندیکے، انچکے نے، ہمے بندیک آئی ءَ فوراً کشے ہما مالانی توکا ایر۔ کہ گناہ ءِ بڈا کنگا چہ بہتر ہمیشی گد بلی درتا۔ صحابہ کراماں آئیں دلانی توکا منی عزیزاں اللہ ءِ خوف استا۔ اور قرآن کریم ءِ توکا رب العالمین فرمائنی، اے وعظ و نصیحت، اے سورہ انبیاء نا، سورہ انبیاء ءِ توکا اللہ تعالی 16 پیغمبر ءِ ذکر فرمائیں۔ چنچو پیغمبر ءِ بھائی؟ 16۔ 16 پیغمبر ءِ ذکر فرمائیں۔ آئی ءَ چہ بعد گو، ان فی ھذا لبلاغا لقوم عابدین۔ اے وعظ و نصیحت مسلمانانی واسطہ، امت محمد ءِ واسطہ۔ لیکن ما چے گوشاں؟ گوشاں اے بلی وتی بیان کن، ہاں، اے بل وتی بیان کا، ما وتی نماز وانا رواں۔ منی محترمیں دوستاں، اے قرآن، قرآن وانگ من زانی، دگہ یکی نزان۔ قرآن ترجمہ من زانی، دگری نزان۔ قرآن تفسیر من زانی، دگہ یکی نزان۔ اے سجیں مسلمانانی ذمہ داری کہ قرآن تعلیم مسلماناں سر بکن۔ اللہ ءِ نبی ءِ گپ و تران ءَ مسلماناں سر بکن۔ ان فی ھذا لبلاغا لقوم عابدین۔ اے وعظ و نصیحت کئی واسطہ بھئی؟ مسلمانانی واسطہ۔ اور سورۃ الذاریات ءِ توکا رب العالمین فرمائیں، وذکر فان الذکری تنفع المؤمنین۔ وعظ و نصیحت بکنے یکی دومیا۔ پرچا؟ اے وعظ و نصیحت مومنانا کار دیا، مومنانا فائدہ دیا۔ اور مرچی ما گوشاں وعظ ءِ چی ضرورت ہے، نصیحت ءِ چی ضرورت ہے، جبکہ رب العالمین وت امر ءِ صیغہ ءِ گوما فرمائنگا، وذکر، وعظ و نصیحت بکنے۔ فإن الذکری تنفع المؤمنین، اے وعظ و نصیحت مومنانا کار دا۔ چنانچہ اللہ ءِ پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ قیامت ءِ روچا یک مردے آرگ بی اور آیا چی رب العالمین وت جست کاں کہ اے منی بندہ، تو دنیا ءِ توکا فلاں مردم ءِ امانت تئی کرا بوتا، چاہے چونی بھی امانتے بوتا، آیا تو آ امانت ءَ را ادا کتا یا کہ انا؟ تو اے بندہ گوشگا لگی، اے الہ العالمین، من امانت ءَ را ادا نہ کتا، بلکہ امانت ءِ توکا من خیانت کتا، پرچا کہ اللہ ءِ کرا دروگ بندگ نبی نا۔ گڑا پدا رب العالمین یک فرشتہ یارا حکم دا، اے منی فرشتہ، اے بندہ را دستا بگر، جہنم ءِ نیمگا ببر۔ وقتی کہ اے فرشتہ اے بندہ را دستا گی جہنم ءِ نیمگا با، اور پدا اے بندہ را گوشی کہ جہنم ءِ گہرائیا بچار۔ اے بندہ وقتی کہ اردو ءَ گوشن جھانک کر، یعنی سرا را چست کر چو جہنم ءِ توکا چاری۔ گندی کہ ہمے امانت ءِ توکا کہ ما خیانت کتا، اے امانت جہنم ءِ توکا یک کنڈے نام قعر، قاف عین را، ہما کنڈ ءِ توکا اے امانت۔ نو فرشتہ اشارہ گوشی، اے بندہ خدا، تو ہما امانت ءِ توکا خیانت کتا، آ امانت رب العالمین ہمے جہنم ءِ کنڈ ءِ توکا مان کتا۔ لہذا اے فرشتہ اے بندہ را دکا داں جہنم ءِ نیمگا۔ 70 سال ءَ چہ بعد نوں اے بندہ ہما کنڈ ءِ توکا کپیتے، چونیں بلائیں کنڈے بیتے۔ چنچو سال ءَ چہ بعد؟ 70 سال ءَ چہ بعد نوں اے ہما کنڈ ءِ توکا کپی۔ تو واجہ فرمائیتی، مرد وقتی کہ ہما امانت ءَ را زور وتی بڈ ءِ سرا چست کن، جہنم ءَ چہ در کئی، ما امانت ہما مرد ءِ کرا واپس کئی۔ وقتی کہ جہنم ءِ کنارا رسی منی عزیزاں، دوبارہ پدا ما جہنم ءِ توکا کپی۔ پدا کوشش کن کہ من در کایاں، پدا جہنم ءِ کنارا کہ دوبارہ جہنم ءِ ہما کنڈ ءِ توکا کپیتیں۔ اللہ ءِ نبی ءَ فرمائیتی، ایشی سزا ہمیش۔ برو امانت ءَ بزور، جہنم ءَ چہ درا، کنارا رسی پدا توکا کپی۔ اے رسوا بی ہما جہنم ءِ توکا۔ یہاں تک کہ اے مرد ایشی ءَ را معاف بکن یا کہ اللہ ءِ نبی ایشی سفارش ءَ بکن۔ بلے اللہ ءِ نبی سخت دنیا ءِ توکا، امانت ءِ توکا، خیانت ءِ حوالہ ءَ۔ اور قرآن کریم ءِ توکا رب العالمین فرمائے، وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ۔ اے کائنات والا، شما سجا جہنم ءِ کنارا اتے، فَأَنْقَذَكُمْ مِنْهَا، شمارا اللہ وتی محبوبیں پیغمبر ءِ برکتا جہنم ءِ کنارا چی دور کو، لیکن شما پدا بھی جہنمے کنارا چی دور نہ بوتے، وت وتی دستانی گوما وتارا جہنمے توکا دور دا۔ اللہ نبی شمارا سر و سوج کو، قرآن و حدیث موجود ہیں، علماء کرام موجود ہیں، نیکیں و صالحیں مردم موجود ہیں، سر و سوج کنگا، لیکن چوشی ہستی کہ سر و سوجا بزوری۔ اللہ نبی فرمائیں، قیامت روچا، آخری حدیثے، قیامت روچا حضرت آدم علیہ الصلوۃ والسلام آ چی بگر محمد عربی صلی اللہ علیہ وسلم تک ہمینچو مردم قیامت روچا کہ جمع باں، آ سے جماعت توکا باں۔ چنچو جماعت بھائی؟ سے جماعت۔ اولی واجہ فرمائیں، یک جماعتی ہما بی کہ آ وقتی کہ راہ روگائیں، پیدل روگائیں، اور یک جماعتی ہما بی کہ آ سواریانی سرا روگائیں، اور یک جماعتی ہما بی یمشون علی وجوہہم، کہ آ قیامت میدان روگائیں، لیکن وتی سرے گوما روگائیں۔ چے گوما روگائیں؟ سرے گوما۔ یکے ہمائیں پیدلیں، اور دومی جماعت سواریانی سرا سواریں، اور سیمی جماعت وتی سرے گوما روگائیں۔ پدا اللہ نبی فرمائیں، ہما کہ جماعت پیدل روگائیں، اے عامیں مسلماناں، اور ہما جماعت سواری روگائیں، انبیاء کراماں، اور ہما مردماں کہ دنیا توکا اللہ مقربیں بندہ و صالحین انسان بوتگاں۔ اور آ کہ سرے گوما روگائیں، اللہ نبی صحاباں جست کو، یا رسول اللہ، سرے گوما کدی مردم رو؟ بی سرے گوما روا گرانی گران نہیں، بلکہ لہتے مردماں ٹریننگ کتا رواں، بلے سرے گوما روا گرانی۔ چی دو چیزاں، اے جہنمیانی نشانیاں۔ چنچو چیزاں بھائی؟ یکے اندے اے دستا پشتا بندگ۔ قیامتا جہنمیانی یک سزائے ہمے بی دستا پشتا بنداں، اور یک سزائے ہمیشی کہ سرے گوما رواں۔ صحاباں جست کو، یا رسول اللہ، اے پادانی گوما روگ سمجھا کے، لیکن سرے گوما روگ سمجھا نے، تے چونو کائی سرے گوما روگ؟ تو اللہ پاکیں پیغمبرا فرمائیں، ان الذی امشاہم علی اقدامہم، ہما ذاتا کہ ایشانا طاقت داتا کہ پادے سرا روگاں، ہما رب العالمین ایشانا طاقت عطا فرمائنی کہ وتی سرے گوما برواں۔ اور پدا جست کنگ بو کہ اے سرے گوما روگاں اے کجام مردم؟ واجہ فرمائیں، اے ہما مردماں کہ دنیا توکا ایشانی کرا قرآن و حدیث گپ رستگاں، لیکن ایشاں عمل نہ کتا۔ اللہ نبی فرمائیں کہ امانت توکا خیانت مکاں، لیکن وعظ و نصیحت رسگا چہ بعد پدا بھی امانت توکا چون کو؟ خیانت کو۔ منی عزیزاں، دعا بکنے کہ رب العالمین منا اور شمارا قیامت روچا اے سے جماعتانی توکا چے ہما جماعت ہمراہ بکن کہ آ سوار اتاں۔ سوار ببا من تو، سواریانی سرا سوار با میدان محشر رواں۔ اے انبیاء کرامانی گوما۔ اور واجہ فرمائیں، التاجر الصدوق الامین، ہما تاجر، ہما دکاندار، ہما بزنس مین، ہما سوداگر کہ آ امانت توکا خیانت مکاں، آ وتی سوداگری توکا خیانت مکاں، دروگ مبندی، مع الصدیقین والنبیین والشہداء۔ قیامت روچا اے تاجرا را اللہ پاک ہمے مقام و درجہ داں کہ اے بھی سواریانی سرا سوار بی، نبی و شہید و صدیقینانی ہمراہ بیتی میدان محشر روتے۔ من محترمیں دوستاں، اے چندیں نصیحت اتاں، خیانت حوالہ کتاں۔ ان شاء اللہ تعالی آؤکیں جمعہ پدا ہمدا چہ وتی بیان شروع کناں۔ وما علینا الا البلاغ المبین۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.